السلام عليكم ورحمة الله. مرحبا بكم درس جديد من سلسلة دروس برنامج مايكروسوفت اوفيس اكسل. اليوم تتمة ديال الدرس السابق. اليوم غنخدمو بلا فونكسيون سي، لا فونكسيون اي ولا فونكسيون نو. دونك غنبداو على بركة الله. نديرو التابلو ديالنا. مثلا هنا غتكون عندي اوبسيون ايكال، مثلا عندي هنايا مويان ايكال، وعندي هنايا ديسيزيون. نديسينيو الطابلو ديالنا بسرعه، نقادو لا بريزونطاسيون بشكل يعني تكون باينه. Voilà. Donc, créer, on utilise la fonction si et la fonction i et la fonction non. Le cas suivant. Une grande université inscrit toutes les options du baccalauréat dont la moyenne est supérieure à 12 sauf l'option comptabilité. يعني واحد جامعة كتسجل جميع لي اوبسيون ديال الباكالوريا اللي لا موين ديالهم كبر من 12 الا لوبسيون ديال الكونطابيليتي ما كتقبلهاش. دونك اشنو غادي نديرو؟ غنخدمو بلا فونكسيون 3 فونكسيون ونكومبينيو. دونك غنخدمو بالفونكسيون سي هي الاولى، عاد نتبعوها لا فونكسيون اي الثانيه، عاد لا فونكسيون او الثالثه. دونك 3 فونكسيون. في لا فونكسيون او دونك sauf l'option comptabilité, donc l'option non l'option égale entre guillemets comptabilité. Voilà. كنمشيو la fonction i h la moyenne supérieure à 12. اختار la moyenne supérieure à 12. دونك عفوا دونك درت واحد الخطأ بالنسبة في لي فونكسيون. عندي لا فونكسيون سي، لا فونكسيون اي، لا فونكسيون نو، ماشي لا فونكسيون او. يعني غادي نجي هنايا نجيبو لا فونكسيون نو، نديرو لوجيك، نديرو نو. اوكي فوالا. non l'option égale comptabilité. Donc il a ما خصش يكون عندنا l'option égale comptabilité. compta نديرو compta اختصار et h et la moyenne supérieure à 12. non l'option égale comptabilité et la moyenne supérieure à 12. إلا كانت la moyenne supérieure à 12 l'option ماشي comptabilité، راه السيد ولا هاد التلميذ ولا هاد الطالب راه مقبول في اليونيفرسيتي. الا كان العكس راه ما مقبولش. دونك غنمشيو للسي. الا يعني كانت لي كونديسيون متوفره راه اكسبتي، سينو غوفيزي ولا انسكري سينو نون انسكري. نديرو اوكي. نشوفو مثلا نقولو droit اكزومبل اللي هي واحد لوبسيون اللي هي ديفيرون دو كونطابيليتي. لا موين مثلا نديرو 13 هو كاتب لي انسكري. الا كانت لا موين مثلا انفيريور 12 مثلا الا درت 11 ما كاتب لي نو انسكري لان ما استجابش لا كونديسيون ديال لا موين. مثلا الا كانت لا موين 17 راه انسكري، واخا الا كانت دوا كونطا راه نو انسكري. يعني راه حنا تعلمنا نخدمو بالفونكسيون سي و اي و نو دان سول كو. ندوزو لو كا 4. créer en utilisant la fonction si, la fonction i et la fonction ou. Cas suivant. Une entreprise recrute des ingénieurs en informatique ou en bâtiment d'expérience plus de 5 ans. Établir une fonction qui sélectionne les personnes répondant à ces conditions.
عندنا la spécialité et l'expérience. Donc la spécialité عندنا l'expérience. L'expérience. Voilà. عندنا la décision. Donc le cas 4 ديالنا هو هذا. غنخدمو بالفونكسيون سي لا فونكسيون اي et la fonction ou. Donc trois fonctions. Donc غنجيبو الفونكسيون الاولى اللي هي لا فونكسيون سي، من بعد نتبعوها لا فونكسيون ou pardon la fonction ماشي ou la fonction i. donc من بعد سي غنجيبو لا فونكسيون i عاد نجيبو لا فونكسيون ou. وكنحاولوا ما يمكن نحترموا يعني لوردغ ديال لي فونكسيون باش ما نوقعوش في خطا. donc si i ou. Une entreprise recrute des ingénieurs en informatique ou en bâtiment d'expérience plus de 5 ans. يعني شركة كتخدم des ingénieurs كتغوطخيتي des ingénieurs في الانفورماتيك ولا في الباتيمون، ولكن تكون عندهم تجربة أكبر من 5 سنوات plus de 5 ans. donc informatique ou bâtiment. donc غنمشيو نشوفو spécialité égale informatique ou la spécialité égale bâtiment. d'expérience et d'expérience plus de 2 ans, plus de 5 ans pardon. donc il a تحققوا هذوك les conditions l'expérience plus de 5 ans. donc si اش غادي يكون هنا recruté sinon non recruté. voilà. هنايا عندنا une faute في la fonction. donc si i او. donc غنعاودو لا فونكسيون ديالنا، غلطنا في شي حاجه. دونك نجيبو سي هي الاولى نتبعوها اي ونتبعوها او. قلنا الا كانت لوبسيون ايغال انفورماتيك ولا باتيمون ديكسبيريونس تجربة تكون أكبر من 5 سنوات. سي إلا تحققوا لي كونديسيون راه recruté sinon non recruté. فوالا حنا جاوبنا. دونك تنبداو ندخلو لي كونديسيون ديالنا. مثلا نقولو انفورماتيك، ونقولو هنايا عنده 6 سنوات، ها هو راه غوكريتي. اللي عنده 4 سنوات نو غوكريتي. مثلا عنده 8 سنوات غوكريتي، ولكن الا ما عندوش مثلا ضغوا نو غوكريتي. يعني خص لا بدا ضروري باش تكون عندنا غوكريتي يستجب ليكسبيريونس plus de 5 ans، يستجب la spécialité يا إما informatique يا إما bâtiment. ندوزو لو كا 5 غنخدمو بلا فونكسيون سي ou et في هاد l'ordre هذا. donc le cas 5 قال لينا une entreprise recrute des secrétaires soit dans l'âge est compris entre 19 ans et 21 ans ou dans l'expérience dépasse 3 ans. donc on a l'âge, on a l'expérience, l'âge, on a expérience ou on a décision. voilà. donc pour la décision donc غادي نمشيو نجيبو la fonction si en ordre. بهذا l'ordre اللي كنقول لكم. نتبعوها على فونكسيون او، نتبعوها على فونكسيون
A. وكنبداو. Si une entreprise recrute des secrétaires dont l'âge compris entre 19 ans et 21 ans. يعني غنمشيو l'âge compris entre 19 ans et 21 ans يعني supérieur ou égal 19 ou là l'âge inférieur ou égal 21. Comme chez le haut, l'expérience dépasse 3 ans. Donc l'expérience تكون 3 ans. Il a تحققوا les conditions راه recruté. C'est non recruté. وكنبداو ندخلو لي كونديسيون ديالنا. مثلا نقولو هادي عندها 18 ans par exemple و l'expérience مثلا 8 ans. دونك لا لاحظتو recruté. إلا درنا مثلا supposons هنايا 50 recruté. درنا هنا 3 ans non recruté حيت supérieur à 3. donc مثلا درنا 9 ans راه recruté. وكنلاحظوا يعني حنا تجاوبنا على ليكزارسيس ديالنا اللي هو لو كا 5. هكذا كنكونوا خدمنا بسكون ابيل لي فونكسيون لوجيك في الاكسل. نتمنى انكم استفدتوا معايا في هذا الدرس. استنوني في الدرس اللاحق. السلام عليكم ورحمه الله وبركاته.